سچا مرشد، سچا مرشد، سچا مرشد، سچا مرشد سائين، سچا مرشد، سچو مرشد سائين، سچو مرشد، سچو مرشد، سچا مرشد، سچا مرشد، سچا مرشد. سائين، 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 سچا مرشد سائين. سائين فقير سائين جو خير. هلي آئين بابا. سائين منهنجو هٿ ڏسو سائين. ورتي ڪر. ڇوڪرا تون وڏي ڀاڳن وارو آهين. تنهنجي عمر 80 سال جي ٿيندي. سائين توهان جي وس جي ڳالهه آهي ته ان کي ٿورو گهٽايو. 80 سال رهي ڪري مون کي ڪن ناهي ڪرڻو. ۽ منهنجي ڀاڳاري لڪير جي باري ۾ ٻڌايو فقير سائين. تنهنجو ڀاڳ پئسن ڏوڪڙ جي حساب سان ڀلو آهي. سائين اهي ته چوريون ۽ ٺڳيون ڪري به ڪمائي سگهان ٿو. فقير سائين مون کي اهو ٻڌايو جنهن کي مان چاهيان ٿو ڏسي ڏيو ته اها مون کي ملندي؟ ان ۾ ڪو شڪ ناهي. جنهن کي تون چاهين ٿو اها تنهنجي زال ٿيندي. سڄي عمر توسان گڏ رهندي ٻچا. سچا مرشد سچ. فقير سائين ڪٿي مذاق جي منڍ ۾ ته ناهيو، ڀوڳڙا ته نٿا ڪيو. منهنجي جانا جو پيء پنجن سالن کان وٺي نڀاڳو ضد ڪيون ويٺو آ منهنجي جانا جو رشتو مون کي ڏئي ئي ڪونه ٿو. فقير سائين اگر جي توهان منهنجو ڪم ڪيو ته منهنجي بابا سائين جيڪو ڪجهه به منهنجي نالي تي لکيو آ سڀ ڪجهه مان توهان کي ڏئي ڇڏيندس. ڇو ته منهنجي جانا سان سچي چاهت ۽ پاڪ محبت آهي فقير سائين. سڀ ڪجهه ملڪيت ڏئي مون کي پوء تون ۽ تنهنجي جانا وٽيون کڻي پن ندو ڇا؟